اللہ دی بارگاہ دے اندر آسن، آکھسن، اللہ، اساں تاں 60 سال تیری عبادت کریندے رہ ڳئے ہیں۔ مولا، ساݙے تاں ݙاڑھی دے وال وی چٹے تھی ڳئے۔ اللہ، اساں تاں تیریاں عبادتاں کریندے رہ ڳئے ہیں، روزے رکھیندے رہ ڳئے ہیں، حج کریندے رہ ڳئے ہیں۔ اللہ، لیکن ساݙے نامۂ اعمال دے اندر کوئی نیکی موجود نہیں۔ اللہ فرمیسن، ہاں میرا بندہ، توں نیکیاں کریندا رہ ڳئے، زکوٰۃاں ݙیندا رہ ڳئے، خیراتاں کریندا رہ ڳئے، توں نمازاں پڑھدا رہ ڳئے، ذکر کریندا رہ ڳئے، لیکن جہیں ویلے توں سلام پھیرݨ توں بعد، نماز پڑھݨ توں بعد مسجد دے دروازے کولوں ٻاہر ڳیا ہیں، ونڄ کے چوک تے چوراہے دے اندر ٻہہ کے اپݨے مسلمان بھرا دی غیبت کرݨ پئے ڳیا ہیں۔ اللہ فرمیندے، میں تاں ہوں ٹائم تیری نماز والا ثواب ہوندے نامۂ اعمال دے اندر بھیجیندا رہ ڳیاں۔ اݙوں 60 سال گزر ڳئے، نمازاں پڑھدے رہ ڳیا ہیں، اݙوں 60 سال گزر ڳئے نا، مسلمان بھرا دی غیبت کریندا رہ ڳئے۔ اے میاں سݨ، قرآن میرے سامݨے، آمنہ دے لال دا فرمان ہے۔ حضور نے فرمایا ہے، ہاں ہاں، غیبت کر کر کے، گلے کر کر کے اپݨے نیکیاں کوں ضائع نہ کر۔ وݙے ݙیکھ، امام اعظم ابو حنیفہ ٻہوں وݙے اللہ والے گزرے نا، ساݙے فقہ حنفی دے امام ہن۔ انہاں کولوں ہک شاگرد آیا ٻیٹھا ہے، آہدے، سوہݨیا، او میرے پیر و مرشد، توں فلاں بندہ تہاݙا غیبت پیا کریندا، تہاݙا گلہ ٻیٹھا کریندا ہا۔ حضرت نے فرمایا، ٻہہ ونڄ۔ ٻہہ ڳیا ہے۔ حضرت نے فرمایا، ونڄو میاں، کھجور دا ٹوکرا جیڑھا میری خدمت دے اندر تحفےتاً پیش کیتا ڳیا، ہوں کوں گھن آؤ۔ ہاں، مرید ڳئے، شاگرد ڳئے نا، کھجور دا ٹوکرا گھن آئے۔ حضرت نے فرمایا، او میاں، جیڑھا بندہ میکوں برا بھلا پیا آہدا ہا، ونڄ اے کھجور دا ٹوکرا ہوندی خدمت دے اندر تحفتاً پیش کر آ۔ ہاں، عرض کرݨ لڳا، سئیاں، او تاں تہاکوں برا بھلا آہدا ہے تے تساں اوکوں تحفے پیش کریندو۔ حضرت نے فرمایا، امام اعظم ابو حنیفہ نے فرمایا، ہاں، میں کیوں نہ تحفے پیش کراں؟ او میکوں اپݨے نیکیاں ݙیندا پئے، میرے گلے تے غیبتاں کر کر کے، تے میں اوکوں کھجور دے ٹوکرے کیوں نہ ݙیواں؟ آ میرا جوان بھرا، آ میرا بزرگ، آ میری اماں، آ میری بھیݨ، آ میری بیٹی، ایں نہ تھیوے جو عبادتاں تے ریاضتاں کریندیاں کریندیاں بڑی عمر گزر ڳئی ہے، خوش تھئے ودے ہیں جو ساݙی تاں نماز وی نہیں چکدی۔ ہاں، خوش تھئے ودے ہیں، ساݙا تاں ہک روزہ وی نہیں چکدا۔ سݨو میرے نبی دا فرمان عالی شان۔ آقا نے فرمایا، جیڑھا غیبت ٻیٹھا کریندا ہے، اپݨے نیکیاں کوں ضائع ٻیٹھا کریندا ہے۔ اے مسلمانو، اکثر عورتاں دی عادت ہوندی ہے، ݙو عورتاں ٻہہ ونڄن، او ٻئے دا گلہ، او ٻئے دی گلہ، او ٻئے دی غیبت۔ او میری اماں، میری بھیݨ، ایں نہ کر، ایں نہ کر۔ رب کعبہ دی قسم، میرے محبوب دا زمانہ ہا، رمضان دا مہینہ۔